ڪوڪو، هيء ڪوڪو آهي. بسم الله الرحمٰن الرحيم اکر، ڪاف، واء، ڪاف، واء، آواز، ڪو، ڪو، لفظ، ڪوڪو، مددگار لفظ هيء آهي. جملو، هيء ڪوڪو آهي. هيء زير هي همزو پيش ا، هيء، ڪاف آ ڪو، ڪاف آ ڪو، ڪو ڪو آهي. ڪوڪو مذڪر لفظ آهي. ڪوڪو عدد واحد، ڪوڪا عدد جمع آهن. ڪوڪو گرامر ۾ اسم آهي. ڪوڪو لفظ جي معنيٰ آهي لوهه جي چهنبدار ننڍي ڪلي. ٻيو ڪوڪو جيڪو نڪ ۾ عورتون پائينديون آهن، عورتاڻو زيور. ڪوڪو لوهه مان ٺهندو آهي. ڪوڪو اسان کي ڪاٺ جي سامان ٺاهڻ ۾ مدد ڪندو آهي. ڪانء کي سڏڻ ۽ تڙڻ ۾ به اسان ڪو ڪو ڪندا آهيون. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا، يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. ڪوڪو، هيء ڪوڪو آهي.